الاستاذ رايد يتطرق انه لا سياسة. انا ما راح اقبل لا سياسة ولا وجداني ولا غزل. اقرا الى من تجرأ وسب امير المؤمنين عمر بن الخطاب. ازعل ازعل. اقل شيء نسويه الصغير نائل المظفر. ما ظل بيها سامح من هذاك اليوم. من يوم شتمت تاج براسك. إذا عباس يرضى تسب بن خطاب روح بعيد عن وياك عباسك. حلو. توضيح، عباس الصورة اللي يقتدي بها نائل المظفر ليس عباس اللي هو عباسنا. ما ظل بيها سامح من هذاك اليوم. من يوم شتمت التاج اللي براسك. إذا عباس يرضى تسب بن خطاب روح بعيد عن وياك عباسك. مفلس شعري أنت ومفلس من الدين. تسب الخاطر أنت تعالج فلاسك. بدباس الرجولة البي رجولة خير وانت ترضى الشخص لما يمر داسك. بدباس الرجولة البي رجولة خير وانت ترضى الشخص لما يمر داسك. يا نائل جهنم جنبك مدفون. يا نائل جهنم جنبك مفنون. والسعر كسر جوا الدراهم. من يوم المشى ما قص رقبتك هات. يا نائل جهنم جنبك مفنون. والسعرك وصل جوا الدراهم. من يوم المشى ما قص رقبتك ذاك منك ما شفت بس الجرائم. انت تصير عمر من هجم بيتك كون. خاطر بس يقدمونك غنائم. تتلقلق بقاتل ناسك الانذال تقل ايش حصلت من العمايم. الله الله. عمر ويا علي اغلى اصدقاء الدين. عمر ويا علي اغلى اصدقاء الدين. وتتباهى بنظرهم كانت العين. لذلك الله منطي السيف شطرين، شطر يعني عمر والثاني الحسين. عمر ويا علي. الله خير الضيوف. عمر ويا علي اغلى اصدقاء الدين. وتتباهى بنظرهم كانت العين. لذلك الله منطي السيف شطرين، شطر يعني عمر والثاني الحسين. كل ما اقول اسكت ما ارد عليك تجبرني بين يومي اسبك. ما احبك تقول شلون احبك عود، هو والله يكرهك رايد نحبك. ما احبك تقول شلون احبك عود، هو والله يكرهك رايد نحبك. بني ادم غشيم وما عرف مأواه. عمر منك علي بس احنا غشمه. اللي يسبك يا عمر ما من بشر محسوب ولا عنده هداية ويمتلك حشمه. اللي يسبك يا عمر ما من بشر محسوب ولا عنده بداية ويمتلك حشمه. اسمه ما اقول لك عيب ما ينقال. اسمه ما اقول لك عيب ما ينقال، فراغه هو ذاك اللي يمتلك رشمه. مو زين باقي العرش مهتز بنيافته. الله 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 الله. مو زين باقي العرش مهتز بنيافته، انفضح سرك بعد صحت لك يا فتي. الله عليك. مو زين باقي العرش مهتز بنيافته، انفضح سرك بعد فاحت ولك. كيف انت هسه اتضح ما بكم من صاحب اليافتا. تنبل بهذا الوطن لاهل الوفا ذمه. وابن الحلال انعرف من اخوته ذمه، ولانك تنفس تستاهل الذمه. ويا المشتري لنقد هيهات مرجع دين، جيوش نفس السلف بالنار مرجع دين. هذا الحكي للحكي مرجوع مرجع دين. لو ندري منكم فقط يا الحكي يا فتى يا تجرى على اسمك يا عمر دمه. الله شو حلقه بدي لو كان الله.